بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ گڑا مرچی ما دوچیں دیمدار، دیم بند چم سرمگاں کہ اے یک دیم بندے، بانور ءِ دیم بندیں۔ وہدے کہ بانور جلائے بی، گڑا آ وتی دیما بندیتیں۔ گڑا اے واسطہ ما یک دیم بندے اڈ کتا اور اے دیم بندے زے پر باقی چیز ما وتی پیسرگیں ویڈیوانی توکا ہما ٹیما سکتا بیتگاں۔ اور اشی ءِ دیم بندے کہ استیں چم سرمگ بچتا بیتگاں اور انی ما چم سرمگانی دوچگ اسٹارٹ کتا۔ گڑا چم سرمگ ءِ دوچگ ءِ واسطہ من دو تل سیاہیں بندیک زرتا۔ ہمے چم سرمگ ءِ راہ کہ پچیں، ہمے گلی توکا ایر کتگاں۔ اور پدا آئی سربر ءِ ڈک جنگ ءِ واسطہ من پدا اسپیتیں بندیک کہ یک تلے زرتا سیچن ءِ توکا مان کتا اور چم سرمگ ءَ دوچگا آں۔ چم سرمگ کہ استیں ما جمع والا چم سرمگ کتگاں اور کسان کسانکیں جماوکاں اے طریقہ ءَ ما جنانیں اور دوچانیں۔ دو ڈک والا چم سرمگ، اشی ءَ ما گوشیں جمع۔ یک برے چو جنینی اور پدا چوشی سربرا جنینی۔ پدا یک برے چوش، چش بعد اشی سربرا اور کملکے اے کپترا پدا دگہ یکے دوچان کنیں۔ ہمے طریقہ ءَ گڑا ما اے چم سرمگاں دوچان کنیں۔ اے دیم بند ءِ چنگ ہوں ما سوج داتا بیتا کہ چے طریقہ ءَ دیم بند مئے چنگ بیتیں۔ اور اے ما قریشی ہم کتا، ادا بچار اے قریشی ہوں کتا ما سوج داتا۔ اور پدا اے توکے اشانی دوچگ، اے پرے، اے زہ کہ استاں، اے ما مشین ءِ سرا دوتکگاں۔ اور اشانی دوچگ ما مشین ءِ سرا ہم پیش داشتا۔ اشی چہ علاوہ ما اے دست ءِ سرا دوتکگاں اور پر دست ءِ سرا کتگاں اور اے ہم ما پیش داشتگاں۔ اگاں کسے اشانی ویڈیو چارگ لوٹی گڑا منی چینل ءِ توکا استاں، آ لازم وزٹ بکنے۔ گڑا اشی مئے بچی دیمدارے چم سرمگ۔ انشاءاللہ تعالی ما وتی دیمدارے چم سرمگاں ہوں جلدی دوچیں ختم کنیں۔ وہدے کہ مئے بانور جلا بی، گڑا انشاءاللہ تعالی مئے دیمدار آئی دیما بنداں۔ اے طریقہ ما اشی دوچان کنیں، روان کنیں۔ من جمع کہ اے طریقہ دوچاناں، مطلب کہ چم سرمگاں جمع کنانا دوچاناں، لہتے استاں دگہ بازیں طریقہ چم سرمگاں دوچنتے، یکے استیں بس یا ڈکک جننتے۔ جیسے کہ اشینا انی من اے ڈک جا، بس ہمے ڈکا جناں، اشی چہ پدا اے کپ دگہ ہمے وڑیں ڈکی، پدا ہمے وڑیں ڈکی، ہمے وڑ جنانی کناں۔ ایشی سربرا من جمع جناناں۔ اگاں آ طریقہ ءَ دوچے، آ طریقہ باز سمپل ایں۔ او جلدی آ طریقہ ءَ دوچگ بھی ختم بھی، بلے اے طریقہ زیادہ فیمس ایں۔ دگہ یک چم سرمگے اوں کہتیں، سئے کوناوک والا اے۔ ما ویسے منی ویڈیو استا، من درستیں چم سرمگ شمارا سوج داتگاں کہ کجام کجام طریقہ چم سرمگ دوچگ بیتیں۔ آ درستیں چم سرمگ شوقاں وشاں، بلے اے چم سرمگ گیشتر فیمس ایں، ایشی ءَ زیادہ تر دوچانی توکا دوچنت۔ گڑا ما امیت کناں کہ شمارا پسند کیت کہ مئے اے دیمدار ما بنائینتا یا کہ دیم بند یا کہ دیمیگ، ایشی ءَ ہر کس مطلب یک یک نامے دنت۔ ہرچ مردم کرا، ہرچ علاقہ مطلب الگ الگ اشانی نام استاں۔ لہتے ایشی دیم بند گوشتیں، لہتے ایشی دیمدار گوشتیں، لہتے ایشی دیمی گوشتیں۔ نی ہر کسی وتی زبانے۔ نی بلے اے ہمیشیں کہ بانور وہدے کہ جلا نندی گڑا ایشی بانور دیما بندنتیں۔ زردیں پچی زیراں بانور دیما بندنتیں۔ اور ایشی مطلب ہمیشیں کہ بانور در کیتیں، ایشی بانور در کیتیں، زردیں پچی دیما بندنتیں، بانور شوق بیتیں۔ اے انچیں من نزاناں بلوچی گپے اگاں راستے، بلے انچو گوشنتے، اے مطلب یک رسمے مئے بلوچی سیرانی توکا۔ نی بلے پیسرا سادہ پچ بیتگاں، زرتگنتے بانورانی دیما بستگنتے۔ نی انی و شما زانے کہ ماڈرن زمانہ اے، انی و ہر یکے وتی دیم بنداں زیری، دوچ کاں، مزنیں مزنیں گل مان کاں، بارڈر کنتے، بازیں چیزے کننتے۔ انی سادہ چیز، سادہ دیم بند نزیرنتے۔ کزا یک جاگہے سادہ دیم بندے زیرنتے۔ منی وڑا ہر کسا دوچ نہ رسیتے۔ ما دیم بند دیتگاں مردمانی، آیانی گداں مطلب انچو دوچ پر نہ بیتا بانورانی، انچو آیانی بانوری ءِ سوٹ ءَ وتیگا انچو دوچ پر نہ بیتا، انچو کہ آیانی دیم بند پر بیتا۔ سک باز زیادہ دوچ پر کناں اور سک باز شوق۔ بلے گپ ہمیشی کہ بس دو روچ ہمے ٹیمبا کہ جلا ءِ دیما بندیت، آئی ءَ چی بعد پدا دوچ درو ضائع بنت، دگہ درد نہ ورنت، چیا کہ دیم بند یک انچیں چیزے آئی ءَ ما بس یک رندے یوز کنیں، آئی ءَ چی بعد ما آئی ءَ پدا یوز نہ کنیں۔ پدا چو است کہ دگہ کسی اگاں دئیے، دگہ کسی یوز کنت، بلے انی ہر کس وتی واسطہ وت دیمی دوچیت، دیمی اڈ کنت۔ گڑا ہمیشی ما وتی دیمی بزاں دوتکا تیار کتا۔ منا چونائی منی گوہاری ءَ گوشتہ بیتہ کہ دیم بندے چنگ اور دوچگ مارا سوج بدے کہ چتو چنگ بیتے، چتو دوچگ بیتے۔ گڑا ما ہمائی خاطر واسطہ سوج داتا و دوچگ ہوں سوج داتا۔ و ما امید کناں کہ پسند کیت مرچیگیں ویڈیو۔ اگاں ویڈیو دوست بی گڑا دعائیں توکا یاد بکنے، وتی باز باز خیال بدارے، لوگ مردمانی خیال بدارے، ٹیم سر بورے اور ٹیم سر بوپسے۔ اللہ میارے۔